وش اتک کناں شمارا۔ کسانیں اوشتے چہ پاد، اوشتے چہ پیسرا گپ و تران کنگ ءَ اتیں ما وتی بانکیں گوارانی گوما، یک کسانیں گونڈوئیں چکانی گوما، آیانی بابت ءَ کہ آیاں عید چون گوازینتا، چکا عیدی منتگے، چی قربانی کتگے، تو چکاں پورے راز داتا، چی چکانی گر کدی بھی راز ایر مبی، اے لوگ ءِ گپ ءَ درو چک گوشنت۔ چکانی والے گپ و تران بئی گڑا ادا بھی یک کسانیں گونڈوئے مئے گوما گپ کنگ لوٹگے۔ حنان چہ کراچی چہ گپ جنگ لوٹگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے تو؟ شکر، تو چون ئے؟ ما شکر وشیں، ترا عید مبارک بہ بی باز باز۔ شمارا عید مبارک باز باز، شما درستانا۔ اچھا، اے درست نشتگیں چکاں بھی مبارک بہ بی۔ چو تو قربانی چے کتا عیدا؟ چی؟ عید ءَ چے قربانی کتا؟ اشتری۔ اشتری؟ اشتری قربانی کتا؟ ہاں۔ چے اشتر چکا گوشت در اتکا تو کئے کئے گوشت بار کتا؟ پورے کراچی ءَ۔ پورے کراچی ءَ؟ کراچی۔ اے یکے اشتر چون پورا بیتا پورے کراچی ءَ؟ اے بلاہیں اشتری بیتا۔ چونیں اشترے بیتا؟ سک مزن بیتا اے اشتر؟ آؤ۔ کئی قدا مزن بیتا؟ کئی برزی بیتا؟ منا چہ مزن بیتا۔ تو باز برز ئے، اشتر کانٹ پر بیتا انا؟ چی؟ اشتر کانٹ پر بیتا انا؟ انا۔ پر نہ بیتگے؟ گڑا قربانی دیما شما چارتا انا؟ آؤ۔ آؤ۔ اے تو چکا روچ سنبھالتا، چے چے وارینتا اشترا؟ کاہ وارینتا۔ خالی کاہ وارینتا؟ تو وچنے شر شر چیز وارتا، اشترا خالی کاہ وارینتا۔ دگہ چیزے گوشگ لوٹے حنان؟ باز منت وار شمئے کہ شما مارا کال کو، اکرگی مزنیں اشتر ما ہچ جاگہ نیتے کہ پورے کراچی گوشت بار کنگ بیتا۔ اور ہاں، انگی کہ ما جانور بگندے مردم حیرت ءِ توکا بی، چکرگی مزنیں مزنیں جانور، چوشیں جانور کدی بھی کسا نیتا۔ گوکاں وتی سائز ءَ چہ انچو مزنا، پساں انچیں مزنیں مزنیں پساں تو مردم حیرت ءِ توکا بی، برے چے واریننتے، انچوش نئیں؟ کئے جست کنے؟ غنیمہ ءَ، غنیمہ چو چیا؟ اکرگی مزنیں مزنیں جانور پیداک ءَ پیسرا نہ بیتگاں؟ پیسرا بیتگاں، پیسرا گندگ نہ بیتگاں۔ اچھا، کجام ملک ءَ بیتگاں؟ جنگل ءَ۔ جنگل ءَ بیتگاں، اود چہ کس ءَ نیاورتگاں؟ شمے پسے بیتا نا؟ آؤ۔ پس چچکینے بیتا شمے؟ اکر۔ اکرگینے؟ آؤ۔ کئی قدینے بیتا؟ بارے۔ ادا چہ کئی قدینے بیتا؟ ادا چہ کئی قدینے بیتا؟ زرناز۔ زرناز نامگری۔ زرناز ءَ شما اے چی شوالے جنکے، شما اے لہتے گوشے پسے رنگے، لہتے پسے چمے رنگے۔ زرناز چی تئی باریگ کیا شے بگو ہاں؟ صحیح۔ نی ما رویں ادا گبی کرا، گبی، مریم گبی۔ ارے؟ اوے گروگئی، ارے مریم گروگئی، ارے گروگئی وا۔ مریم۔ مریم، مریم چیا گروگئے مریم؟ گبی مگوشے مریم آرا، مگوشے گبی۔ گبی، گبی۔ گبی مگوشے مریم آرا، مگوشے گبی۔ گبی، گبی۔ لوگا نندی سج روچ اے کپی۔ کپی، کپی۔ لوگا نندی سج روچ اے کپی۔ کپی، کپی۔ مئے سرا اے درد دار اندر روتے۔ روتے، روتے۔ مئے سرا اے درد دار اندر روتے۔ روتے، روتے۔ ہمشکا ما جوڑ کتا یک سوتے۔ سوتے، سوتے۔ گبی مگوشے مریم آرا، مگوشے گبی۔ گبی، گبی۔ ما شمئے دیما دست بستگا، گبی مگوشے مریم آرا، مگوشے گبی۔ گبی، گبی۔ باز وش، باز وشی سوتے۔ اے کئے نبشتہ کتا؟ شاعر کئے؟ کسی بھی گبی نہ گوشی ہو۔ توئے؟ گانا کسی بھی نہ گوشی۔ کسی بھی نہ گوشی نی ترارا۔ صحیح، یعنی کہ مریم کس گبی مگوشی، مریم ترا گبی مگوشی، تو گبی نہ ئے۔ صحیح دا گوشی، آئندہ چی کس بھی گبی مگوشی۔ یعنی، بلے اے گبی چکے، ما تو گوشی نہیں۔ دا کالر بھی ہستے، من گپ جنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، چون ئے تو؟ شکر، تو چون ئے؟ ما وش جوڑیں، تئی نام کئے؟ ربیعہ طارق حسین ءِ مریم۔ اچھا، ربیعہ، چے گوشگ لوٹے؟ عید شمارا باز باز مراد باتی و عید منی طرف ءَ چہ پورے کراچی ءَ درو بلوچان عید مبارک۔ خیر مبارک۔ عید چون گوزگئی تئی؟ باز وش۔ اچھا، عید دومی روچے، دومی روچے چون تیار ئے انا صوبانی؟ تیار؟ ہاں؟ انی تو تیار ئے نشتگے انا؟ انا۔ چیا اے ٹائم تیار نہ ئے؟ اے ٹائم تیار نہ بیں، اے ٹائم لوگے کار بیں۔ ابے برو بچا، تو یک حسابے کسانی چک درو تیار آں اور اے ٹائم مردم تیار بے بایدے۔ و تو کراچی نشتگے نیلا ہمیں وجہ تیار نہ ئے۔ ہاں۔ چی ٹائم لگی ترا بیگاہ ٹائم؟ انا، انا، انی تیار بیں۔ اچھا، لوگ چیزے بنے تا انا؟ ہاں بانک، لوگ چیزے بنے تا انا؟ آ بنتا۔ چے بنتا؟ بریانی۔ ابے، بریانی بنتا۔ باز وشے۔ دگہ چیزے گوشگ لوٹے؟ باز منت وار کہ شما مارا کال کو۔ انچ کہ عید دومی روچا تیاری او بنینا گو صوبہ تیار بیگ تو باز صحیح۔ نی ما ادا جست کنی زرناز نیمگا رویں۔ زرناز، گبی گروگئے وا؟ نہ، نی نہ گرو، نی جن کسے بھی نہ گوشی۔ نی کسے بھی نہ گوشی تے، ما گوشانی۔ من دی مراست بندی برا نہ گوشانی۔ صحیح زرناز، ترا جست کنگ لوٹاں۔ شما کسانی کسانی چکے چکے، مزن بے، شما بھی چیز بنینے، ورگ بنینے۔ انی شمے لوگا چے چے بنیتا شمے واسطہ؟ خاص کر عید موقع۔ انی سجرو گوشت بنی۔ گوشت بنی؟ آو۔ سبزی نہ بنی؟ چیا؟ گوشت۔ ترا وش بی؟ انا۔ گوشت وش نہ بی؟ اپی گڑا ای قربانی چی بیتا شمے کرا؟ پس۔ پس بیتگاں، درستان کرا پس بیتگاں۔ کئی پس شو والا بیتا؟ ایشانی مریم۔ ایشانی؟ مئی دگہ پسی بیتا، براؤن بیتا نا، اما باز وشی نہ بیتا، کسی نہ جتگے، کانٹ بھی نہ بیتا۔ کانٹ نہ بیتگے، کانٹ نہ بی گڑا چون جنتے؟ آ گڑا سرے گما بھی جنگ کت کانا، انچو اشتر جنا سرے گما۔ اشتر سرے گما۔ ما روی دا عروسا نیمگا۔ جی۔ عروسا بچ چکانی گپ اشکتا، درو عید گپ حوالہ بیتا نا۔ نی عید سائمی چارمی روچا مزنیں مردم رونتے پکنکیا، جاگہیا، تو کدی سوچ کتا نی انا؟ ہاں، بالکل، ما سوچ کتا کہ مزنیں عیدے چون یا اکثر کسانیں عیدے ای وڑ بیتے، بلے مزنیں عیدے ما پلان جوڑ کتا کہ مارے آئی ترگی یا جنگل ترگی یا۔ جنگل ہاں، شہر نہ روے۔ شہر باز کم روے، بلے جنگل ترگ زیادہ مارا وشتر بی، مئے زانا شوق پمیشکا۔ ہمے وڑ ما سوچ کتا، بلے ادا ما دگہ گپے کنگی لوٹاں مرچاں کہ انی جیسے کہ مزنیں عیدے نا، گوک و پسانی عیدے شرے، گڑا اشی ءَ چہ انچو پساں ذبح کننتے، گوکاں ذبح کننتے۔ انی تو دیتگا ہمے مردم بھی گندگے آں کہ اگاں ما جاگہے ءَ چہ برے، جاگہے ءَ چہ بگوزے، گڑا سمجھو گند ایراں۔ صحیح ہے، ما نوٹ کتا، ما دیتا بھی ہر عیدا انچوش بیتے کہ گوک و پسانی گند ادا اودا ایراں۔ اکثر مئے بازیں انچیں دمگاں کہ اودیں لوگانی دپ ءَ ہمچو ہون رتکگاں۔ زی من انچو روگا اتاں لوگ ءَ تو من دیتاں کہ انچو گند ادا اودا کپتگاں ہمے جانورانی نا۔ گڑا من گوشگی لوٹاں کہ اگر شما شان صاف بکنائینتاں، اگر آپے بریچتاں، کسی توار بکنتاں، یا پھر انچیں ادارہ استاں، ہاں، بیماری چہ بچنتے، ہمے چیزاں صاف صاف ایر بکنتے، شہر ءَ صاف ایر بکنتے، ملک ءَ صاف ایر بکنتاں، قربانی بیتے، اے المی اے۔ بلے اشی مطلب اے نہ کہ ما چو گند ادا اودا دور بدے، اکثر کچرا کنڈیانی توکا دور دینتے۔ باید ہے کہ ہمے مردم جو صاف کنوکاں ہمشاں توار بکناں، صاف بکنائیناں۔ روڈانی سرا کچرا کنڈی بنتگاں اور ما وت نہ زانیں کہ ایشان چہ مارا را چکا نقصانے کہ مئے لوگ دپا گوکانی گند یا پسانی جو کشنت یعنی ہون کپتگاں، ایشان توکا چہ جراثیم چست میں ہما مچھر کہ ایشان ہما مکس جو ایشانی سرا ایر باں، آ پتہ پرچا مئے لوگا مچھر مکس کہ یا سجیناں لوگا استی نا۔ تو اے چیز کہ مئے سرا کایاں، مئے ہونا ورگا لگن، گڑا آیان چی چکا جراثیم مئے ہونے توکا رو، مئے چکانا چکا نقصانی۔ اے من وتی سرا کہ مشان صاف بکنے، انچو گوشنت کہ اگر شری تو کنے آخر تئی وتی سرا ہی کہتے۔ اگر تو انی شری کنے پہ باندا تئی سرا بھی شری کپیت، کسی تئی گونا شری کنت۔ ہمے کسانیں کسانیں چیزاں چہ وتی جاگہاں صاف بکنے کہ اے مئے ملک ء مارا صاف کنگی ء، مئے ہند و دمگ ء، مئے سرا اثر بیت کہ اگہ کسے مئے میتگ ء چہ بگوزی، گوشی ایشانی میتگ چطور ء گندے، اودا کپتگ کہ صفائی کنوک نیست ء، اے مئے وتی سرا ء۔ اگہ ما وت صاف کت نہ کنیں، یکے را بگوشے۔ پرچا کہ چکے نوکے نوکے گوداں گورا کناں، گورا کناں۔ اے چو مہ بیت کہ ابید مرجان سجیناں چہ مزنیں نقصان آیانی زند ء سرا۔ زند ء سرا، بالکل۔ بیماری بھی کہتی، ہمے چکاں، ہمے چیزاں، ڈنا چیز بہا آئیں دیما گند ایری، ہمے مکسکاں گندانی سرا، پدا ہما چیزانی سرا مئے چک پدا ہمیشاں وراں۔ تو اے مئے چکانی زند ء واسطہ نقصانی، مئے وتی زند ء واسطہ نقصانی۔ صفائی انچی ابید وتی صحت ء خیال ء صحت ء خیال ء بکنے۔ اے چیز بھی ضروری انی کہ ورگ چرگ ء ماحول بھی انی ما آئیگے تے چکانی گوما گندے، چکاں چو راہ وتی پونز داشتگا گاڑی ء توکا۔ ہمے چیز ء چہ ما سوچ کن گوت اے وڑے گپے بہ بی، بایدے مئے گل ء چاروک سرپد بہ مئے بابت ء اے چیز ء بکناں، صفائی ء خاص خیال ء بکناں، قربانی ء کنگ ء ابھی اللہ ء راہ ء، صفائی بھی مئے اللہ ء راہ ء توکا نا۔ انچو گوشنت کہ صفائی نصف ایمان ء، گڑا اے کارا بھی بکناں۔ اے باز صحیح گپے، مردم صفائی ء خیال بکنتی۔ جی ما اور انی کہ گپے منا یاد ات۔ بلے پیسرا تو کالر ہی ہستی۔ کالر زیریں، گورا گپ کہ منا یاد یاد بی بیتی صحیح۔ صائمہ چہ تربت ء چہ گپ جنگ لوٹگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے تو بانک؟ چون ئے تو مرجان؟ جوڑ وش ئے؟ ما باز جوڑیں، تو حال کن، ترا عید باز باز مراد بات۔ منی نام صائمہ نہیں، منی نام شاہینہ ہے، صائمہ غلط لکھتا۔ ہاں، تو شاہینہ گپ ہے۔ ہاں، شاہینہ تو چون ئے؟ ما شکر۔ تو چون ئے؟ طبیعت وش، تو کجا گار ئے مرچاں؟ ہاں، عید نا رش روگ آگے مردمانی، ہمیں واسطہ گٹ بوتگوں۔ اچھا۔ چون ئے تو؟ ما شکر وشیں شاہینہ، تو حال کن، تئی عید چون گوستا؟ اولی روچ چون گوستا اور دومی روچ چون گوست گئے؟ سادہ سمپل۔ سادہ گوست گئے؟ پس تو برے قربان کو انا ہوا پس اسپیتیں۔ ہاں، زی ما ہمیں پسے گوشت موشتانی روت موتانی شودگے گٹ بوتگوں ما یا پر فون جان الگ گیونی۔ اچھا کہ شما تربتا نشتگی گڑا اودے میں پس زورے پس بینتی نا تو یہ گوشت میں دل باز جگہ بار بی۔ آؤ، ادے پیسرا چہ دارنتی نا۔ اچھا، شما وت داشتہ سنبھالتا؟ لوگا وتی پس ہستی، آؤ دارنتی۔ اچھا، صحیح۔ او مرجان وتی حقاں پہل سارتی، ما تو فون کتا، ما گپے چیزے بلکن کہ دلا نا، بالکل، تئی گپا ہچ ما دلا نیاری، تو بھی انگا حقاں پہل بکن، بلکہ تی کال ادا نہ رستا مارا یا تی گپ دارگ بیتگا تو مارا ببخش۔ تی گپ منا باز وش با۔ اور انی بھی تی نام غلط لکھے، بلے مئے قصور نہیں، ما تو ادا نشتگے نا۔ ہرچی لکھتا، آئی حقا بھی پہل بکن۔ صائمہ لکھتے۔ ہاں، پرواہ نہیں، نوکیں نامے رسترا۔ باز منت وار بانک شاہینہ شمئے کہ شما مارا کال کو، ببخشے مارا کہ شمئے نام غلط لکھگ بیتا اور آئندہ چش نہ بیت۔ انچو کہ اے تربت ء ما گپا بجنیں یا گوادر ء، بلوچستان ء ہرچ نندوکیں مردماں آیان ء بھی عید سوب پادگ بندات ء ما عید بیت، بلے ادا کراچی مردماں کمو دیرا پاد کے چک مروچی جلدی پاد اتکگاں، اے موشم مزنیں گپے کہ چک سوب پاد اتکا، عید خوشی بیتے نا۔ تو چوشیں موقع نا مردم پاد بیتے و نوکی نوکی گد ہرکا گورا بکنتے، کوئی وش وش تیار بہ بیت، ایشاں چا ماشاءاللہ اے وڑا تیار بہ بنے، چک جو نشتگاں تیار ہم۔ ما ادا رویں نی بانکی کرا، بانکی سما ء کرا رویں، سما وش وش گپ جا۔ ہاں سما، اے ترا جو اے کیت سرا اے بلوچی، تو ہر جاگہ روئے سرا کنے؟ انا۔ کجا کجا روئے؟ داکل سرا کنانی، سیرا رو سرا کنانی۔ کئی سیرا شتگے تو؟ منی میتگا سیر بیتا۔ میتگا سیرا روئے؟ ہاں، نو مزہ کے سیرا روگ۔ ہاں، چی چی بیتی سیرا نا؟ منی کنتن چی چی کنا، نوکے گد مٹنیا، جلا بلوچی مٹنیا، ہاں۔ انی شرارہ مٹنیا، ہاں۔ رخصتی پتہ نہیں۔ رخصتی پتہ نہیں۔ رخصتی چیا پتہ نہیں۔ اور بچے یک بانورے نا، انی شما وت ما وتا نندتا، لیب کنے تا، شما گیشتر ہمے شما بانوری لیب کنے، شما ہما لیبا بچے سرا کنے؟ ہما لیبا۔ ہاں۔ من دوستی۔ صحیح، چکا تی کہ راستہ ایں پہ می؟ بازا۔ بازا؟ گڑا یکی نہ دے گودا، عروسے یکی نہ دے۔ آیا، دایا۔ ہاں، شریں چکے کہ منا بھی دنتے۔ انی، انی عروسے ابرو سرا بدے۔ انی نا، دگہ وقت۔ ہستے، ما سرا کنانے، گڑا من بدیے شرے۔ صحیح۔ چلو کالرے بھی ہستے، ہمے گوما گپ جنے، کلثوم گپ جنگ لوٹگے۔ السلام علیکم۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، چونے تو؟ من شکر، تو چونے؟ ما شکر وشیں، ترا عید باز باز مراد بات۔ من مسقطا چہ گپا۔ اچھا، مسقطا چہ گپ کنگے۔ کلثوم، چے گوشگ لوٹے؟ عید چون گوستا تئی اور چے چے کنگے تیار ایں نا تو؟ غلط لگتے تو من مسقطا چہ گپا۔ ما زانیں تو مسقطا چہ گپا ئے، تو چون عید تیار ایں نا؟ گد گورا نوکی ایں نا؟ من تیار ہوں۔ ہاں، تیار ئے۔ کجا شتگے چکر رگا؟ شما عید چونی؟ مئے عید ہمیشی ہمدا گوزگے، کسانیں گونڈو چکے گما گوزگے، درستانی گما نشتگے ما۔ چے گوشگ لوٹے کلثوم؟ من یلہ تو شتے گار بیتے۔ من لوٹے چی تربت گو من سلام دئی۔ کیا؟ تربت مردم۔ چاکرا چہ یکا۔ اچھا، تربت مردم سلام دئیگے۔ صحیح ہے۔ اچھا، تربت مردم کی مردم۔ اچھا۔ اے جستے کنگ لوٹاں، تو شتگے دریا، شتگے ترگا؟ من شتگو۔ ہاں، چے وارتا اودا تو؟ من ہرچی وارتا۔ ہاں، انچو کہ ما اشکتا مسقط حلوہ سک مشہور اں، تو منی ہیالا ہمروچ روچا کرگا ورے ہمودا۔ او۔ او۔ باز منت وار۔ باز منت وار کہ شما را کال کو، گپ جا۔ ہرچی جاگہ نندوکیں مردم آنٹی پیدا حلوہ نام کہ تو مسقط تو باز مشہور ہے، گوادر بھی مشہور ہے۔ جاگہ جاگہ نندوکیں، ہر جاگہ نشتگیں مردم اودے یک نہ یک چیزے مشہور بیتے۔ تو بہرحال چش بھی ہرچ مردم انی اودے منی ہیالا سیمی روچے عید ہے، تو مئے کرا دومی روچے اودے عید ختم بھی، مئے کرا انگا بھی عید ہے، چنے مالکا۔ دگہ چیزے گوشگ لوٹے تو، بری انی سیمی روچ، یعنی دومی روچا، باز دزگوار کایاں لوگا، تو مالکا و ادا ای، تو چی گوشگ چہ یک حسابے مرجان جی، منا باز افسوس بیت، ما ادان چہ شتاں، پرچا کہ ما باز سستگ اتیں پہ عید مصروفیات، پدا عیدان چہ، عید شپ مصروفیات، انچو بیتگ کہ ما ادان چہ شتاں، ما ڈائریکٹ واب کپتیں۔ پدا منی دزگوار آئیگی بیتگ، آیاں منا میسج کتا و ما آیاں ریپلائی نہ داتا۔ و منی دزگواراں گوں چو منی عید ملاقات نہ بیت، منا سک افسوس بیت۔ اچھا، تو ادا بیتے، ادا شتے، آ حساب نہ بیت نا؟ آ حساب نہ بیت۔ صحیح، چش بیتی۔ بہرحال، تو کالر بھی استی، یاقوت گپ جنگ لوٹگے۔ السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، چون ئے تو؟ من جوڑاں وشاں، شما چون ئے؟ ما بس جوڑیں، تو حال کن، عید ترا باز باز مراد بات۔ خیر، شمارا مبارک بی۔ ہاں۔ چیوں، مطلب تئی عید چون گوزگے، ترگا تو کجا کجا شتگے؟ او مئے عید باز وش گوزگے، ما شتگی ترگا۔ کجا شتگے؟ جدی شتگی، پکنک کتا۔ پکنک ہم آزاد کا شمارا باز؟ او، اچو مزہ اتکا پکنکا۔ اچھا، چے چے بنائینتا بارے شما پکنکا؟ ما زیادہ قربانی عید گوشت مچ بیتا مئے کرا۔ ابے، گوشت مچ بیتا، اگر گوشت بھی تو ریسیپی بنی، انچو کچے ہی ورگ نہ بی۔ صحیح۔ جی؟ قربانی چی کتا شما؟ قربانی پسی، مئے وتی لوگ داشتی پسی بیتا۔ اچھا، چونیں پسے بیتا؟ اسپیت پسی بیتا، مزنیں۔ کانٹی چکا پر بیتا؟ کانٹی چکا پر بیتا؟ پس زنہ چچو کانٹ پر بی۔ لاتے نہ یکی بھی پر بی۔ انا میرے دو پر بیتا، مزنیں کانٹ۔ ابھی تو باز خوشی گپی کہ دو کانٹ پر بیتی۔ باز منت وار شمے کہ شما مارا کال کو، مئے ما گپ جا۔ اور اے چکانی اگر گپے تو شما دیتا یک کانٹ والا؟ منی خیالا مرجان تو چک توار کتگاں، بیدی زیادہ گیشتراں چہ گیشتر تو اے چکانی ما ایکٹیویٹیز کنائیں شتری، پرچا تئی شوئے توکا چک گاراں۔ چک، اے چک کجا نا، واقعی گارا کلی نارمل مسترانی میں سوالی بیگے، ہما سوال جو شنا پریکٹس کوتا، جو چیز کوتا، آ دیما نہیں آئے گیا۔ تو بیدے کہ شما آئیے دیما بیارتا۔ چیئے تیاری کنے تگیں چکن؟ ڈرامہ یہ؟ ڈرامہ ایشن ایک سوتی دگری بنینتا، یک ڈرامہ بنینتا، ڈرامہ تو ایشن وتی وتی ماسیانی کریکٹراں، آ ماسیاں سرپرائز دے۔ الگ الگ کننتی؟ نا، اور کننتی۔ اے ڈرامہ الگ الگ کنے یا اور کننتی؟ اور کننتی۔ تو ما منی الگ نہیں بکنا اے ڈرامہ شرکے تمہارا یاد دات میں۔ پرچہ من ہمائی غور کنگے بیدے کہ پشتن چی اے چیز یاترا یاد دلائنگ بی بی کہ اے چک اتکگا ما پیسرا بھی گوکیشن ایکٹیویٹیز بکنے نیتا بیدے۔ اور سوت؟ سوت انی گوشنتی۔ ضرور ما اشکے سوت یاد ہے شمارا؟ ہاں۔ صحیح۔ اے سوت چیئے سرے؟ مہنگائی ہے۔ مہنگائی سر سوت ہے۔ اچھا، تیاری کو تو شما درستانا؟ ہاں۔ صحیح۔ بکنے تا سوت کی شما چون تیاری کتا؟ بنے تا صحیح سرا۔ اے مارا شما سچے گونڈو چک ایک سوت مارا اشکنے نا کہ نا مہنگائی سرا ایک سوت ہے نا جوڑ کتا، اشکنے نا تی مارا۔ اے دوئین گونڈو چوش بنندا، چوش۔ چو بنندا تا؟ ہما کہ سیٹنگ ہے۔ تو اشی کشا بیا۔ ہاں، بیا ادا۔ ہنی میں کشا۔